نعرۂ تکبیر، یار صحیح کر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، دوئیں ہتھ بلند کر کے اچا نعرۂ حیدری۔ بند تھی ویندے، ذرا کول آواز کیا ہے؟ سفر طویل ہے، راہ نجات چھوٹی ہے۔ بھائی سجاد، سفر طویل ہے، راہ نجات چھوٹی ہے۔ علی کا ذکر بڑا ہے، حیات چھوٹی ہے۔ علی کو کیسے میں مولائے کائنات کہوں، علی کا نام بڑا ہے، کائنات چھوٹی ہے۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله الذي جعلنا ورکنا بنا بولاية آل محمد۔ صلوات۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ جیویں سوہݨا نبی، اونویں سوہݨی صلوات۔ الصلاة والسلام على آل الحسن المعصوم المسموم وعلى حسين الغريب المظلوم المقتول المذبوح من الكفار في الكربلاء يوم عاشوراء۔ جیندیاں بھیݨاں رل ڳئیاں۔ الذي قال عند الوقت الوداع من الخيام يا زينب ويا أم كلثوم ويا رقية ويا سكينة۔ مختار کوں آکھیں بیمار ہاں میں، تے تیݙے کول میں آ نئیں سڳدا، میں شام دا قیدی ہو لڳیاں، سر تاج سہا۔ عزت آلے عزادارو، رویندے کیڑھی ڳالھ ہے؟ جݙاں مختار دا سپاہی ابراہیم سر چا کے آیا تے مولا ابراہیم مختار پیا آہدے، آ تک تے آ ٻہہ، شاہی کرو، میں کربلا دے قاتل مرینداں۔ آواز آندی ہے، سجاد ابراہیم، میݙی طرفوں مختار کوں ونڄ آکھیں میݙا سنیہا ݙیویں۔ کیڑھا سنیہا؟ ویݨ کر کے آہدے، مختار کوں آکھیں بیمار ہاں میں، تے تیݙے کول میں آ نئیں سڳدا، میں شام۔ عزت آلے عزادارو، جتنا ایک ٹائم اس دے اندر مختار دا سپاہی چھ قاتلاں دے سر چا کے ٹریا ہے، آ کھڑا ہے مدینۃ الرسول قبیلے۔ نقل باب کیتی اس، مولا سجاد آ کھڑن۔ سر ݙے کے آہدے، مولا، جناب مختار پئے آہدن، آؤ تخت تے آ ٻہو، شاہی کرو، میں کربلا دے قاتل مرینداں۔ عزت آلے عزادارو، آواز آندی ہے، بھاویں لکھ قاتل تھی قتل ونڄے، میݙا اکبر آ نئیں سڳدا، تے بازار دی پیشی انہاں اڄڑیاں دی، تے سجاد بھلا نئیں سڳدا۔ آواز آندی ہے، جتنا ہی قاتل مارے، میݙا اکبر تاں نئیں ولݨا، میں ایں تختاں دے قابل نئیں، کیویں تخت تے ٻہاں؟ ایہو تخت ہے جتھاں کئی گھنٹے میݙی پھپھی کھڑی رہی ہے۔ آواز آندی ہے، ونڄ کے آکھیں سنیہا ݙیویں حرملہ دا سر۔ عزت آلے عزادارو، ایݙو مختار دا سپاہی ابراہیم ٹریا ہے، سفر کریندا کریندا کوفے پہنچیا ہے۔ جیڑھے ویلے کوفے آ ڳیا ہے، مختار ݙیکھ کے آہدے، سنیہا ݙے آئے ہیں؟ آہدے، سنیہا تاں ݙے آیاں، لیکن رووݨ آلی ڳالھ مولا کیتی ہے۔ مولا آکھے، میں انہاں تختاں دے قابل نئیں۔ عزت آلے عزادارو، آواز آندی ہے، کیا آہدا ای مولا؟ آواز آندی ہے، اتھاں سنیہا نہ ݙیندا، کلھیاں آ، سنیہا ݙیساں۔ عزت آلے عزادارو، مختار روندا ہے، ابراہیم وی روندا ہے۔ آواز آندی ہے، کیا آہدا ای جناب مختار آلے پاسے؟ ابراہیم ݙیکھ کے آہدے، مولا فرمیندے ہن، میں تختاں دے قابل نئیں۔ پہلا پیغام اے ݙیویں، ݙوجھا پیغام ݙیویں، آکھیں حرملہ دا سر پہنچا، اڄاں میݙی ماء دھپ تے ٻیٹھی ہے۔ عزت آلے عزادارو، ایݙوں ہی سپاہی بھیڄے، سپاہی آ ڳئن، سپاہی آ ڳئن۔ جیڑھے ویلے سپاہی آئن، آکھݨن سپاہی، پنج قاتل ٻئے نال، حرملہ وی نال ہے۔ جناب مختار جیویں تخت تے ٻیٹھا ہئی، سوال کر کے آہدے، کیڑھا کم کیتئی؟ عزت آلے عزادارو، آواز آندی ہے، کیڑھا کم کیتئی؟ اصغر دی اماں اڄاں دھپاں تے ودی جیندی ہے۔ عزت آلے عزادارو، ݙیکھ کے آہدا ہے، مختار اڄاں زندہ ہے، میں تاں سمجھے مر ڳئی ہوسی۔ عزت آلے عزادارو، روئیں دی کیڑھی ڳالھ ہے، روندا کیوں ہیں؟ اے کمینہ آہدے، میں او تیر چایا جیڑھا جنگاں وچ انساناں تے نہ حیواناں کیتے، میں او تیر مارے جیڑھا ݙاڈھا وزنی ہے۔ عزت آلے عزادارو، جیویں جو مختار ٻیٹھا ہے، جلاداں نوں حکم ݙے کے آہدے، جلدی کرو، ایندا سر قلم کرو۔ اے ݙیکھ کے آہدے، جیندیاں کلمہ پڑھدا ہیں، او نبی دی شریعت ہے۔ ہک گھٹ پاݨی دا ݙے۔ جیڑھے ویلے ہک گھٹ پاݨی دا نام آیا ہے، عزت آلے عزادارو، آواز آندی، ہݨ شریعت یاد ہے۔ اوں ویلے کݙے ڳیا ہیں، جݙاں 6 مہینیاں دا لال ہے۔ الا لعنت اللہ علی۔